ए राठ बेवन बस ए ई क्या बाया बस कमई की मेवी खात काश करी छई ना करिन काश करी ना नादिनी शम त्रावई मेचस परखई शम करनमच एसगे पेड येचे खात बकाराय से तेचे खात त्राव जमीनस हां काशकार बाय पन्नी मेचसुन टेस्ट अन्ना पन्नी जिलस मंस नजदीकी सॉइल टेस्टिंग लेबोरेटरी मंस करने वित तो मुकवी आंसरन नमी तो कुलियन हंस तरक्की विचित रलाव जरूरत मुताबिक मुकवी आंसर तो आ यन सल्फर जिंक तो बोरन ही मुकवी आंसर नजरअंदाज गसन खाद आर्गेनिक खाद मुनासिब तरीकस में इस्तेमाल करने से बनायो जमीन जरखेज पैदावरियत बढ़ायो लागत करियो कम तो मलल विदेशी जर मुबादल बचावनस में करियो मदद तो आ तिमन खादन दियो तरजी यम कम रफ्तार नाइट्रोजन फरहम करांच मिसाले यूरिया या नीम रलाय से तो करियो वतरन पेट यूरियो छिड़काव ए वाह जुक बेशक समझदार बनियो मत मजीद जानकारी खतर करियो डिस्ट्रिक्ट एग्रीकल्चर अफसरस या किसान कॉल सेंटर से रब्त कायम موزز ناظرین السلام علیکم کرشی درشن یعنی زرعی منظر نام ہیتھ تہندس خدمت مز حاضر دوستو تہ پتہ کہ مز وہر ورس مختلف فصل وبداوان ان فصلن ہند بھرپور پیداوار حاصل کرنے خاطر ضروری کہ یہ زن یت موسم من اسیم لگاوان چھ گسی لگہار آسن یہ گسی موزون آسن چونکہ تہ پتہ کہ وند کالس دوران چھن اس اصل پٹھ نیبر کنت فصل ہکان لگاویت کی اس نہالی ہکان وبدویت کی بیول چھن ہکان وترویت کی یا مختلف قسم کیمسن کولی کٹ چھ اسیم چھن ہکان نیبر کنت اس رترویت کی یمسن لکٹ کولی کٹ آسن یمسن اس بیول وومت آسی مہر چھ ونان ام گرز خطر ہکاو اس پالی ہاؤس لگاویت پالی ہاؤسس من ہکاو اس مائنس ٹیمپریچرس من تہ اندر کنت نہل تیار کرت مختلف سبزی تیار کرت یم ست اس آن سور ملن یم سن سانی آمدنی من گچھ ہوریر تہ برچر یم وقت اس پنس اند پکس ون چھ دیوان اس چھ وچان کی واریا ہائی ٹیک پالی ہاؤسس چھ یم زن مختلف سطحن پٹھ قائم کرنا چھ چاہے سرکاری یا غیر سرکاری سطحس پٹھ مگر زمیندار چھ گرسی من اک لکٹ مکٹ پالی ہاؤس ہکان بنوت کم خرچس پٹھ کت پٹھ ہکاو اس پالی ہاؤس اصل پٹھ ورتاوس نہ کت پٹھ ہکاو اس ام ستن پنی آمدنی من ہوریر تہ برچر کرت یہ زاننے خاطر چھ اس اک اکسمن سیگمنٹ تیار کورمت ولیو پروگرام کس ابتداس مز وچھو یہ سیگمنٹ کشیر ہند کاشتکار چھ موسمی تہ جغرافیائی اعتبار وہر ورس بیون بیون قسمن ہند فصل وبداوان یمن فصلن ہند بھرپور پیداوار ہیکہ تیلہ حاصل سپدت یلہ زمیندار ماہران مشورن پیٹھ عمل کرت زاچل تہ جدید ٹیکنالوجی ورتاوس انن چونکہ کشیری منز چھ ژون پانچن رتن وند کال آسان یتھ دوران نیبر کن کھل کھہن منز فصل وبداون ہنا مشکل چھ بنان ناسازگار موسمی حالاتن دوران کاشتکاری جاری تھاون خاطر چھ ماہرو پالی ہاؤس ٹیکنالوجی بارسس انمز آز کل چھ زمیندار یسل پٹ جدید پالی ہاؤس لگاوان تہ لگ بگ وہر ورس پنن کام کار جاری تھاوان جدید قسم کن پالی ہاؤسن لر لور چھ اقتصادی طور کمزور زمیندار روایتی پالی ہاؤس پنن کھہن مز کھڑا کران تو مختلف فصل تہ تہنز نہل تیار کران تاکہ یم ہیکن وقت برہ یہ نہل کنت تو جان روپیہ دہ کمائیو جدید تہ بڑین پالی ہاؤسن چھ ہنا زیادہ پہن خرچہ لگان یم بڑی بڑی پالی ہاؤس چھ ششترو تھمبن پیٹھ کھڑا کرنے یوان تہ پتہ چھ ات پالی فلم لگاونے یوان وندس دوران یلہ چوپر تۭر چھ آسان ات پالی ہاؤسس منز چھ مناسب درجہ حرارت برقرار روزان نمی برقرار تھاونہٕ خٲطرٕ چھ ات منز بڑی بڑی فین لگت آسان پالی ہاؤسن ہند استعمال چھن زرعی شعبس مز یوت سپدان بلکہ چھ ون قیمتی پوش بیتر تہ یمن مز کاشت کرنے یوان امی ٹیکنالوجی ہند بدولت چھ اسہ آف سیزنس مز تہ پوش دستیاب آسان اوکن چھ زمیندارن جان آمدنی حاصل سپدان ات سۭتۍ سۭتۍ چھ ون ہارٹیکلچر سیکٹرس مز تہ دچھ کیوی تہ ڈونۍ کلۍ پالی ہاؤسن تل بناونہٕ یوان ماہر باغبانی چھ مانان زِ پالی ہاؤسن تل چھ پیوند واریاہ کامیاب سپدان تہ ؤری وادو بجایہ چھ زٲژل تہ معیٲری کلۍ کٔٹۍ سٮ۪ٹھاہ کم وقتس منز تیار سپدان یم پالی ہاؤس چھ اکتوبر رٮ۪تس منز کھڑا کرنہٕ یوان تا
تاکہ نومبر ڈسمبر رتس مز یہ ات مز بیول وونا ات پالی ہاؤسس مز چھ زمین اصل پٹھ تیار کرنے یوان گر پہ رلائت چھ ات لکٹ لکٹ بیڈ تہ ڈور بنانے یوان زرعی یونیورسٹی تہ محکمہ زراعت نش چھ جدید قسمن ہند پالی ہاؤس موجود یمن ہند مشاہدہ کرت ہیکن زمیندار امی ٹیکنالوجی ہند موثر طریقہ استعمال کرت محکمہ ہارٹیکلچر تو محکمہ زراعت چھ رعایتی نرخن پٹھ کاشتکارن پالی ہاؤس فراہم کران یمو زمیندارو از تام پالی ہاؤسک استعمال کور تم سپد واریاہ مستفید بہرحال وقت ضرورت چھ زی کاشتکار کرن ہمیشہ ماہران مشورن پٹھ عمل تیل ہیکہ تہنز آمدنی ین کالس مز دوگن سپدت پور گام کس درویش سندو سٹھا بجر سری ونان درویش تقدیر بدلان توئی تم زمینداری ہز تیس کت ونان یمو ست فصلک ڈیر لگان اس مگر اکہ دہ درو درویش سند راز نن کسان کال سینٹر پٹھ زانان بہترین زمینداری ہز پرت کان کت زمینداری ہند کانہ تہ مسئلہ اس تہ کسان کال سینٹر پٹھ پرایو زمینداری ہندن ماہرن ہند صلاح مشور فورن تمی ساتھ پنہ زبان مز کت کر زمینداری نسبت کن تہ صلاح مشور یا سوال خطر لو مفت نمبر 1800 0055 5 5 1 دوستو تہ پتہ کہ پریت کھانا علاقہ بڑ خوبصورت بڑ مور مند چاہے اس ساؤتھک علاقہ وچھو یا یور نارتھک علاقہ وچھو کھانا علاقہ سہس نیتہ خوبصورت یتچ خوبصورتی وچت انسان کیا گسان دنگ گسان انسانس پانس کنت رغب کران وادی لولاب اخ بڑ خوبصورت علاقہ یتک زر زر اتک آب اتک جنگلات اتک باغ پریت کھانا چیز مور مند یہ انسان اکہ لٹ اگر گھس انسان دپان بار بار گھا ات علاقہ مز مختلف زن شعر تمو ذکر کرم پنہ شعری مز ام لولاب مگر زیادہ پہنت کرم ڈاکٹر اقبال علی رحمہ یم زن تمو زیادہ پہن پنہ شعری مز لولاب ذکر کرم یہ اخ شعر کر بہت ذکر پانی تیرے چشمو کا تڑپتا ہوا سیماب مرغانِ سحر تیری فضاؤ میں ہیں بےتاب اے وادی لولاب اے وادی لولاب چونکہ اتن مختلف فصل ات کھسان کی ات دان تہ وبدان یہ علاقہ ڈونیو خطر تہ مشہور مگر ات زیادہ پہن لوک چاروی تہ رچھان بڑ زل چاروی ات رچنے یوان تو دودک اصل پیداوار ات حاصل سپدان محکمہ اینمل ہسبنڈری ونکس کوشش کران کہ یوزن یہ چاروین ہند سیکٹر یہ گوس بی ہن وتھ بو لبن یم زن زل چاروی تہذ نشن نما گھس بہتر بنن ام غرض خطر محکمہ اینمل ہسبنڈری اخ خصوصی پروگرام چلاوان یا زن ونان نیشنل اینمل ڈزیز کنٹرول پروگرام تو یہ پروگرام یہ لگ بھگ زاس تو پنچہس تانت عملان غرض و غایت یہ کہ پریت کھانا چاروی امس گھس ویکسینیشن گھن امس گھس ٹیگنگ گھن تو ام سن گھس اخ باضابطہ پاٹھ اخ ریکارڈ روزن محکمہ اینمل ہسبنڈری نش تاکہ یہ زن یہ چاروی سون یہ بن مزید فربیہ یہ بن مزید فائدہ بخش سانہ خطر لولابس مز کت پاٹھ یہ پروگرام عملان کت پاٹھ اتک چاروی رچھن ول دوس مستفید سپدان حال حال سون کرشی درشن ٹیم لولاب گومت ات کر جی ایم گونی صبن کت ڈاکٹر مدثر احمد خان صبس سم زن وی اے ایس لولابس مز ولی وچو ہم کیا خیال باوت پان ون کران حقیقت خوبصورت علاقہ یم یت وادی سٹھائی خوبصورت ترین دل شاد گسان یتک ہوا وچک یتک سر سبز تو شاداب نو میدان وچت بہرحال ونکنس یت جائے یہ کھڑا ات ونان چنڈی گام یہ سو گامس اندر تو علاقہ یہ لولاب تو مے ست ڈاکٹر مدثر خان صب یم ویٹنری اسسٹنٹ سرجن یت کام کران چونکہ یہ زن تو محکمہ ویٹنری تو یمن یہ ڈرائیو چلومت تو لونچ تو اس نیور یم جائے جائے گسان تو تتن چاہے ہوملہ گاو ثن شکمدار گاو ثن یا وچھ ثن یا ہکھر ثن تم انجیکشن کران تو یہد مدع تو مقصد یہ زم گھس فری روزن اس نیور تو لونچ سر ڈاکٹر صاحب اس تہ یہ ڈرائیو چلاوان ونکینس چونکہ یہ جنگل علاقہ یہ لولاب ایریا تو تھی ونکس یہ کرنا اس نیرس تو لونچس خلاف ویکسین تو کیا مدع تو مقصد تہ ام سی بیسکلی یہ پروگرام لانچ کرنے آمت نیشنل اینیمل ڈزیز کنٹرول پروگرام مطلب انڈر تو تتھ مزھ تہد اوبجیکٹو بیسکلی یہ اوبجیکٹو تہد کہ یہ گھس 2025 تان ایف ایم ڈی اینڈ بروسلاسس یہ گھس کنٹرول گھن تو 2030 تان یہ گھس کنٹری وائڈ اریڈیکیٹ گھن کیا کہ فوڈ اینڈ ماؤتھ ڈزیز اس ڈزیز یہ پھیلان واریاہ تیز مطلب یہ واریاہ کنٹیجس ڈزیز
اٹ کین سپریڈ اپ ٹو مطلب ود ان مطلب کلو میٹرز ود ایئر ود ونڈ تو یہ چھ واریا مطلب تیزی سے سپریڈ گسان تو یہ چھ واریا کنٹیجس نیچر تو یت کیا چھ بیاکھ پرابلم گسان کہ ٹریڈ ریسٹرکشن چھ گسان مطلب یت کنٹری مچ آؤٹ بریک چھ گسان ایف ایم ڈی تتک میٹ ہائڈ ادر پروڈکٹس یہ گسان بین یوتا یہ سپریڈ چھ گسان یوتا تیزی سے تم سے کیا کران باقی کنٹری چھ بین کران سوری کی میٹ ادر پروڈکٹس لائف سٹاک پروڈکٹس یہ گسان بین تو ام سے کیا چھ پیوان امپورٹ چھ گسان واریہ ڈاؤن تو ام سے چھ پیوان واریہ اکنامیکلی واریہ مطلب اثر پیوان کنٹریز پیٹھ کیاز کی امپورٹ چھ گسان ڈاؤن تو بے ٹریول ریسٹرکشن تہ لگان چھ مطلب آن پرسنلز اینڈ ادر تھنگس تو دیٹ از وائی یہ ڈزیز چھ واریہ مطلب کنٹیجیس ان نیچر اینڈ دیٹ از وائی اس کی جو سیریسنس کو دیکھتے ہوئے گورنمنٹ آف انڈیا نے ایک پلان بنایا اور اسی کے تحت اس کی ڈرائیو چل رہی ہے اور ود ان مطلب یہ کچھ 2025 تک اسے کنٹرول کرنا ہے اور 2020 تک اس کا ایم ہے کہ اسے ختم کر دیا جائے. یہ مبارک ہونا چاہیے. ہاں جی الحمد للہ محکمہ اینیمل ہسبینڈری نے افیکٹولی اس اسکیم کو ریئل ٹائم مانیٹرنگ اس وقت چل رہی ہے. اس وقت جو بھی ونکس یس تس مطلب ویکسینیشن کران یہ ریئل ٹائم مانیٹر گسان مطلب گورنمنٹ ڈسٹرکٹ وائز ایز ویل ایز ڈویژن وائز ایز ویل ایز اسٹیٹ وائز ایز ویل ایز نیشن وائز یہ ریئل ٹائم یہ گسان مانیٹر گسان ہر ایک پیراویٹ کو ایک ٹیپ دیا گیا ہے اور اسے کہا گیا ہے کہ اس پہ ریئل ٹائم انٹری کی جائے اس کی انٹری کی جائے اور اس کو اپڈیٹ کیا جائے. تو ریئل ٹائم چنڈی گامس اندر تو یہ ونکس کافی مال مویشی چاروی تو یہ لگو تھی سارے ٹیگ یہ کوروا تھی ویکسین. Yes, vaccination is on the way and almost 40-50% humne inki vaccination yahan ki population ki khatam kar li initial phase mein and within the stipulated time hum ise aur bhi khatam kar denge. Har das ma chhi zyada ye kyum kaam karan zyada ash ushna chhi aamuch amuk infection chhi zyada phalan yat mein kya wajah chhi basically virus chuna ye virus jo hai ye zyada tar heat level hai. Heat level in the sense ye zyada summer mein survive nahi kar pata jo ye winter mein cold mein zyada ye survive kar leta hai ye virus iski khasiyat hai aur ye fmd jo virus hai اس کی ایک اور خاصیت یہ ہے کہ یہ سب سے پہلا اینیمل وائرس سٹڈی کیا گیا ہے ورلڈ میں. سب سے پہلا اینیمل وائرس رول کر تم پھیلائی اس کی جو سپریڈ ہے بیسیکلی یہ انہیلیشن روٹ ہے مطلب یہ سانس کے تھرو ایئر کے تھرو یہ پھیلا جاتا ہے کافی دور تک اور اس میں انجیکشن کا بھی روٹ ہے کھانے کے روٹ سے بھی پھیلا جاتا ہے اور ہیومن گاڑیاں جو ہے پرسنل ان کے کلوتھنگ ان کے کپڑے وغیرہ رچھان سن موج بین یا سون یا سا زن رچھنے ول تمہن مش احتیاط کر تمہن مہ ہی بیمار لرت بیسیکلی ایز آف ناؤ کہ ہیومن میں یہ جو ڈیزیز ہے یہ اسپریڈ نہیں کرتی. ہاں کچھ کیسز میں دیکھا گیا کہیں کہیں پہ ڈاکومنٹڈ ہوا ہے لیکن اتنا اثر ہیومن پہ نہیں ہوتا اس کا. کہیں کہیں پہ تھوڑا بہت دیکھا گیا بٹ ایسا کوئی ایز آف ناؤ کہ زونوٹک نہیں ہے کہ ہیومنز میں یہ ٹرانسمٹ ہو جائے. ہاں کہیں کہیں پہ کچھ جگہ پہ ڈاکومنٹڈ کیسز ہے بٹ ایسا کوئی پراپر نہیں ہے. اگر امی لولاب ایریا چھ کت کرو تو کتیا چاو چاروی چھ کتا پاپولیشن چھ یت لولابس اندر ایز سوگامس اندر سوگام کے اندر اراؤنڈ 13,000 کے آس پاس میرے انڈر جو لائف اسٹاک پاپولیشن ہے 13,000 اینیملس ہے ٹوٹل میل فیمیلز اور جو کاوز ہے وہ سب. تو کیا پزی ایکس رچھن ولس کرن تاکہ ام روزن ایم بیمار نش محفوظ. تمن پزی بیسیکلی یس یم سات ویکسینیشن ڈرائیو چھ سٹارٹ گسان تمن پزی جانورن مطلب ویکسینیٹ کرناون تو بیس چھ تمن اس ویکسینیشن کارڈز تہ دیوان اک ویکسینیشن کارڈ تہ ہم بھی ان کو آن سپاٹ دے رہے ہیں تاکہ اس پہ ان کی انٹری رہے اور مینٹین رہے ریکارڈ کہ اس اینیمل کو ہم نے کب ویکسینیٹ کیا ہے کیا ہے اور پراپر ریکارڈ رہے ان کے پاس. تو جیسے ہی یہ ویکسینیشن ڈرائیو سٹارٹ ہوتی ہے تو میں لوگوں سے ریکویسٹ کر رہا ہوں اس وقت آپ کے میڈیم کے تھرو کہ اس وقت ایف ایم ڈی کا جو یہ ڈرائیو چل رہا ہے اس پہ آئے اور اپنے اینیملس کو ویکسینیٹ کرائے اور ہمارے بھی فیلڈ ورکرس اس وقت فیلڈ میں ہیں ولیجز وائز کور کر رہے ہیں اور اپنے اینیملس کو آئے اور ویکسینیٹ کرائے. تو ونیک تم کتا کامیاب گو تھی تھی ون 30,000 یہ سا پاپولیشن اس لائف سٹاک تو کتا کامیاب گو تھی ویکسین 13,000 کامیابی ہم بیسیکلی دیکھیں گے کہ آؤٹ بریک کتنا ہوا ہے. الحمد للہ کافی ٹائم سے یہاں پہ آؤٹ بریک نہیں ہوا ہے اور وی ہیو افیکٹولی کنٹرولڈ دس ڈیزیز بٹ اسٹل ہم چاہتے ہیں کہ اس کو پورا اگر ہم ایریڈیکیشن کی بات کریں تو ہمیں افیکٹولی ریئل ٹائم مانیٹرنگ کرنی ہے ڈیزیز کو ریئل ٹائم اس کی ہمیں اپڈیٹ کرنا ہے اور سائڈ بائی سائڈ ہمیں جتنی بھی پاپولیشن ہے پوری پاپولیشن کو ہمیں کور کرنا ہے. اس میں ڈاکٹر صاحب اکثر زن اونر زن رچھن ول تم اکثر شکایت تم انجیکشن کر تم دن اکثر شکم دار گا اس گا دن واج دود دن واجن ہے یہ سا دود کر کم بیس یہ شس گا کمزور گا ہنا ون تو ات متعلق تھی
देखिए, ये लोगों की एक परसेप्शन है, ऐसा कुछ भी नहीं है कि इस वैक्सीनेशन से किसी एनिमल में ऐसी कोई प्रॉब्लम आई हो, क्योंकि अगर आपको मैं बता दूं, जो ये FMD करता है, जो डिजीज़ जो इसका आगे रहता है, मतलब साइड, मतलब डिजीज़ होने के बाद जो इसके इफ़ेक्ट्स रह जाते हैं, वो इतने बुरे हैं कि हर एक जो फार्मर है वो अपने एनिमल को वैक्सीनेट करना ही प्रेफर करेगा। इस डिजीज़ से, इस डिजीज़ होने के बाद एनिमल्स में हाइपरट्राइकोसिस हो जाती है, उसमें हेयर ग्रोथ बहुत ज़्यादा हो जाती है। हेयर ग्रोथ होने के बाद वो अपनी बॉडी के टेम्परेचर को कंट्रोल नहीं कर पाता, उसमें हमेशा गर्मी रहती है और पैंटिंग होती है उसमें, क्योंकि उसमें गर्मी बहुत बढ़ जाती है। उसका जो हाइपोथैलेमस है वो उस पर इफेक्ट होता है, इस वायरस से उसको इफेक्ट करता है, और उसकी वजह से उसकी बॉडी का टेम्परेचर कभी वो मेंटेन नहीं कर पाता। हम बार बार उसको फिर ट्रीटमेंट देंगे तो ट्रीटमेंट का खर्चा, प्लस उसके साथ साथ अगर ये मास्टाइटिस भी कर देता है, मास्टाइटिस से उसका पूरा फिर दूध का प्रोडक्शन लॉस हो जाएगा, और फिर उसके बाद आप देख लीजिए कि इसका जो गाय का जो पैनक्रियाज होता है वो भी डिस्ट्रॉय हो जाता है इस वायरस के, आई मीन टू से ये उसको भी इफेक्ट करता है, और उसकी वजह से क्या हो जाता है कि गाय में भी डायबिटीज़ की कंडीशन आ जाती है। अगर अक्सर आपने कम सुना होगा कि काउज़ में डायबिटीज़ नहीं होता है, बट ये डिजीज़, मतलब डिजीज होने के बाद वहाँ पे इसका ये होता है कि ये डायबिटीज करवाता है। डॉक्टर साहब, आखिर पर कौन सी मैसेज हमारे प्रोग्राम के हवाले से आप लोगों को देना चाहते हैं? जी, मैं यही कहना चाहता हूँ कि इस वक्त लोग अपने एनिमल्स को आए, टैग करवाए और वैक्सीनेट करवाए, क्योंकि ये वैक्सीनेशन बहुत ज़रूरी है। ये बीमारी बहुत तेज़ी से फैलती है और ये बहुत ज़्यादा प्रॉब्लम क्रिएट करती है। हम आपके लिए ही कर रहे हैं, और ये वैक्सीनेशन फ्री ऑफ कॉस्ट है इस वक्त, और आप आए और हमारे साथ कोऑपरेट करें। हमारे जो इस वक्त फील्ड वर्कर्स विलेज टू विलेज भी जा रहे हैं, और इवन आप चाहें तो हमारे सेंटर्स पे भी आ सकते हैं और वैक्सीनेट करवा सकते हैं। तो ये इस वक्त वैक्सीनेशन ड्राइव चल रही है, आप इसका आए और फ़ायदा उठाएं और हमारे साथ कोऑपरेट करें। डॉक्टर मुदस्सिर खान साहब, शुक्रिया। थैंक यू सो मच। दोस्तों, यम डॉक्टर मुदस्सिर खान साहब वनान फुट एंड माउथ डिजीज मुतलिक जी बेमार कित पाँच बड़ पा कित पाँच तदारु कर। नाजरीन, इब्तदास मज कान मुख्तलिफ फसल हम चूंकि हरद वोट अस दान वात पन्न यह दान छूम ते तो यह सपूद अस दान भरपूर पैदावार हासिल, मगर जमींदारन अतन से बिहन कि जमीन मो दान लगोमुत अत मेकन मुख्तलिफ कस्म हिंद फसल लगित मसल अस लगान तिल पल ओटस लगान मटर लगान ब्याक अहम फसल वनकस हेको लगे सह गो कनक कनक कित पट हेको भरपूर पैदावार हासिल कर खास खास कस वी हेको वनकस लगे तो कित पट हेको अमे पे जान पैदावार हासिल कर अत बार मजीद जानकारी दिवान डॉक्टर नज़ीर अहमद तेली साहब यम सीनियर साइंटिस्ट MRCFC खड़ोनी मज वली वो इम क्या जानकारी अस तान वात गो शुरू रबी सीजन ये मज कम फसल तमों मे कनक अहम फसल तो खुराक इस फूड सिक्योरिटी इस हासिल करने खातर अस कनक मुतबाद कनक यूत कि तिलोगल खातर गास जन चारा गासिल अम तो मगर अ प्रॉब्लम लुकन यह सा सोइंग तो मौसमी के वंद के मौसम मुताबिक प्रॉब्लम अत मतर बेहतरीन वक्त वाउन तो सहज अक्टूबर के गोड़ हफ्ते पे आखिरी हफ्तस तक बेहतर वक्त अस कश्मीर खातर अत मे तैयारी करी शुरू ये अक्टूबर युत दान फसल अगन वे कुन जाए गोई कर कुन जाए सी छोबान तमें पे शुरू कर यह वाउन तो अम खर अगर तथ मे नमी ओस मौजूद तो तेल गोड़ वाउन कर प्लान तो अगर ना पे इस आपोशी करें ताकि मॉइस्चर रोज तो अमे खर कूत त्रावन बोल सह पाँच किलो अकिस कनाल बोन अक कनाल हिसाब सान तो बेहस कर त्रे ओर असल पे जमीन इस तैयार तमें पे गरबा त्रावन गरबा ग पूर सड़ोमुत यह गुक या वर्म कम्पोस्ट ऐसा चूँकि अगर वर्म कम्पोस्ट गि बन मार्केट मा ये द्रोग पान तो पे खाद खाद त्राव इस DAP इस DAP यूरिया तो MOP तमें पे कर सीड त्रित तमें पे लानन मज वन लानन मे डिस्टन तम पानवे फासल थान सह वु टू त्रोव सेंटीमीटर थान DAP इस DAP यूरिया तो MOP पोटाश वन यह त्राव DAP नसब त्राव यूरिया नसब त्राव वन वी पे DAP तो पोटाश सोरे तरह बेच जिंक सल्फेट तो त्राव तो अत त्राव त्रो कनालस यूरिया त्रो शे किलो गोड़ पो DAP शे किलो साढ़ शे किलो तक त्रो तो MOP त्रो 3 किलो
امہ پہ ایف آئی ایم ترم تمہ پہ آئی زنک تو بہترین کھاد تو ام خطر ترا کلو اکس کنالس ازک دورس من اگر لک تر فوڈ سکیورٹی سی نبر پی ان ٹوچ خطر پریت کن خطر تو شوگر پیشنٹو خطر کر رکمنڈیڈ یہ ڈاکٹر ام خطر کنک یت ایر من زیادہ آب سم نت ایر من اگر کنک کرو یہ گھس اہم چونکہ یہ گاس تل پھل علاوہ دی گاس تھی بیس گئی خوراک کمی پور تو ام خطر کوتا کرو یہ ٹیکنالوجی متعلق زو ٹو ڈاے کوینٹل مگر مے وونو تو فارمرن کو ترے کوینٹل پلس حاصل تو مگر اگر نئی نوجوان یہ اگر ات کن توجہ دن اک بنائن ورم کمپوسٹ بی بنائن ایف آئی ایم تہ انین تس اگر انٹیگریٹڈ فارمنگ تہ کرین تمن لگ بوسا اس گاس لگ یہ لگ ضرورت تو ہوت گس اصل پہ مگر اک کات چھ تھوڑا چھ محنت کرن یم چھ دونوے اگر یم دانہ پتہ وو یم تھوڑا انگری پن ایگزام یم چھ زیادہ پہن کھاد کھیون یم خطر ایف آئی ایم یہ گھریلو کھاد پور ترا پتہ دم ڈور چھ کی ویڈ مینجمنٹ اس ہکو کرت کیمیکل ویڈ مینجمنٹ پینڈمیتھلین ترو پینڈمیتھ کس کیمیکل کم سہ ترو پانچ ستھ گرام اکس کنال پانچن لیٹرن آبس من یہ گو یم خطر گاس واس گوڈ وونو پہ دہ دہ تری دہ گوڈس ہفتس من تم پہ کرو حاصل کم سے کم ڈاے کوینٹل مگر وندس مجھ گھن نال ٹھیک پہ آب گھس جمع گھن یہ پہ کرانشر محنت سو محنت کریں مز مز نظر دن مز مز اصل پہ مینیج کر پہ سونت گل تر مارچ پتہ موسم روز ٹھیک تھوڑا گئی نمی اگر یہ رود یہ موسم کھوجک تیل تک آپوشی کریں تک پانچ کلو یوریا اس تراس بن ان شاء اللہ رت رت پیداوار تو بیس ہوری آمدنی تہ کمی کن سر کرو تھی رابطہ تم فارمر تہو تم بنو چونکہ کن سات گا پرابلم صرف ان نیرن پہ تھشنگ باقی کھانا پرابلم فارمر سمکھے تیو رابطہ کرت سانین سینٹرن ستس ہوں تہند ڈائریکٹ نمبر تہ یہ تم وچو فارمرن ستھ اس کوتا فائدہ وو تم تہ کوتا فائدہ وو چونکہ ٹوٹ چھ لانن من روزان کاندری اگر گھر بناو پن نبر آئے تک کیمیکل ست اگر پان بناو گرٹ تہ وی موجود پیشت تہ ہکو گھر تو رت تو کالٹی چونکہ صحت سن کن جائیں کمپرومائز کر پنہ صحت خطر ہوں کھین تر محنت تہ کرو تو پیداوار تہ سی میسیج یہ اس خوراک کمی پی زیادہ درآمد کر امپورٹ کر کمی حاصل کرنے خطر اہس نئی ویری نئی قسم یہ کنک کر گرن من یہ پنہ زمین من وون تو اہس ہسا گھر مسلات محنت کن دین تو انٹیگریٹڈ فارمنگ کن دین تب امن نیر اہس گاس تہ امن نیر دان تہ ناظرین اس امید کہ تہ آپ سون ازک پروگرام پسند آمت یت پروگرامس متعلق اگر تھی پن را یا مشور اس تین اس یسان واتن تو ہیکو یہ بذری ای میل اس تین واتنوت سن ای میل پتہ ڈی ڈی کے سری نگر ایٹ دا ریٹ آف یاہو ڈاٹ کام بیاہ ای میل پتہ ڈی ڈی کے سری نگر ایٹ دا ریٹ آف جی میل ڈاٹ کام دوستو ات وت سان ازک پروگرام وقت اند ان شاء اللہ تعالیٰ کرو آئین تہ سی ملاقات توتام دیو اجازت السلام علیکم